ربا دست درد گناہو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا ربا دست درد گناہو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر کا گناہگاریم ہو آخر دست بندہ یما بز امتی دا محمد رسول اللہ یما بلز امتی دا محمد رسول اللہ یما ستاخ کلی محبوب واصلو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر یماخ پہ مانا پدے کڑو گناہو بندے وڑ مما فیدر نغفار پسل گو بندے دیر یماخ پہ مانا پدے کڑو گناہو بندے وڑ مما فیدر نغفار پسل گو بندے رحم پہ موکڑ سول سرو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا کاتا مف نکڑا بل مولا میں نشتدا ستانا ایلوا خما بلا اثر نشتدا ربا کاتا مف نکڑا بل مولا میں نشتدا ستانا ایلوا خما بلا اثر نشتدا تاتا الہی پترش پو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا صلح تاراغلیم قوم پہاو دربا بس مویا استلا گناہونو نا دوبارہ با صلح تاراغلیم قوم پہاو دربا بس مویا استلا گناہونو نا دوبارہ با در تنفشا وی در تنفشا دے پاتو بو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا کلام دا ډیر ګران او محترم ورور نفیس شاه حاجی هیل اوازونه دي هدایت الله شاه بخاری او اسماعیل مسرور ریکارډینګ کړی دا ناصر اسلامي سټوډیو بنو السلام